السلام علیکم ویور، کیویں حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں مدثر بھٹی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی لڑکے۔ ویور اے ݙیکھو، اے میݙا بائیک ہے، اے ݙیکھ گھنو ویور۔ اے کہیں دی ڈش بݨاوݨ آیا ٻیٹھاں، اے تار سوئچ پلیٹ کردے پئے ہیں۔ اے میݙا جیڑھا ہے چھوٹا ٹی وی ہے، اے ڈش بݨاوݨ واسطے۔ ݙیکھ گھنو، اے تار ہے ایندی۔ اے ہݨ اے ڈش پئے، اے ݙیکھو ویور، اے آلا۔ اے پاک سائیڈ لڳی پئی ہے۔ تے ٻیا اے پئے، اے آلا ویور۔ اے عائشہ سائیڈ لڳی پئی ہے۔ اے تھوڑی ٻالی انہاں دا مسئلہ ہئی تے او سیٹ کرݨ آیا ٻیٹھاں، اے بݨاوݨ آیا ٻیٹھاں ویور، ݙیکھ گھنو۔ اے ݙے تاراں لیندا ودے سوئچ پلیٹ دیاں۔ اے تاراں لا کے تے ولا ایکوں ݙیہدے ہیں کیا مسئلہ ہے۔ اے ویور، اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو ویور، اے ہݨ پیا چلا۔ اے ݙیکھ گھنو ویور۔ اے چل ڳئے۔ ایݙے اے ٹوکرا پئے، ایݙے اے پئے۔ اے میݙا تھیلا ہے۔ اے وچ میݙے اوزار ہن۔ اے ݙیکھ گھنو۔ اے ڈشاں مشاں میں بݨیندا ہاں۔ جئیں بݨواوݨی ہووے، میݙے نال رابطہ کرے۔ رابطہ کرے۔ نمبر ݙس چا۔ اے میݙا ڈی وی ڈی ہے، جیندے نال فٹنگ کرینا۔ اے ٹوکرے ہݨ میں کہیں سݙا دوست، میں کہ میݙی ڈش بݨاوݨی تے اوہا بݨاوݨ میں آیا ٻیٹھاں۔ اے میݙا تھیلا ہے، ݙیکھ گھنو ویور۔ ٹھیک۔ ہاں، آؤ۔ اے ویور چاہ پک کے آ ڳئی ہے۔ ہاں۔ تے ڈش فٹ تھی ڳئی۔ ڈش فٹ تھی ڳئی۔ تے اساں اٹھی پئے۔ اساں ولا چاہ پی گھنوں۔ پچھے نکلدے۔ پچھے نکلدے۔ پچھے نکلدے پئے۔ ویور۔ تے ݙیکھ گھنو ویور، اے چاہ آ ڳئی ہے۔ چاہ پیندے پئے ہیں۔ تے ڈش بݨ ڳئی ہے، اے چلدی پئی ہے۔ اے ݙیکھو، تہاکوں نزدیک کر کے ݙکھاواں۔ اے ݙیکھ گھنو ویور۔ تے ڈش ہݨ بݨ ڳئی ہے، چاہ وی آ ڳئی، چاہ پیندے پئے تے نکلدے پئے۔